салом дӯстони гиромӣ салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ, ҳамаи шуморо хуш омадед ва хайрамақдам мегӯям. Чизҳои муфид, якум лайк, ташаккури зиёд барои лайктон. Лаззат, ассалому алайкум. Ва алайкум салом, хуш омадед Лаззат. Чизҳои муфид, ассалому алайкум. Созен хубин ҳамакаса якбори дигар. Ва алайкум салом. Шукри худо хубем тенҷем. Нағз шумо хубем тенҷем. Хуш омадед ҳамакаса. алайкум ассалом. Чизҳои муфид. چیزهای مفید اپای فیو خوش آمدین مرحمت کنین همه کسا لایک را مونید کو چند تا لایک می شود. بله اگر زحمت نشود لایک همونن دوستون. اپای فیو حاضی کو حساب کنم. پنج تشید با فکر من لایک شد. خب یا 5 زبان میدونم به سطح میانه بهترین. از مود از یاد میدونین سینکو چیزهای مفید خیلی خوب. پالیگلوت هستین الان پالیگلوت زباندون. کدام زبان رو میدونین؟ از اول پرسین استاد کدام زبان ها. پرسیدیم که کدام زبان رو میدونین. با یاوانی و لنگابوتی و حساری و کلابی و قرغانی نگیم. با دورای وطنیم ششم لایک استادی پاورم. رحمت رحمت اوشا دیگه دم دوختیم آور زیاد آمده و چه خیلی آمده بود که دیگه نمیدونم یلمه شید شوله شید شیله شید چی شید. چیزای مفید تاجیکی افغانی ایرانی روسی عربی بهترین. خیلی خوب خیلی خوب بهترین.
خب کی باشد؟ در کتاب استانبول هستیم. A1 استانبول A1 میرویم با سراغ درسی که امروز نیت داریم آن را ادامه دهیم. درسی گذشته تا اینجا آمده بودیم، اگر در خاطرتان باشد تا اینجا آمدیم و گفته بودیم که از درس آینده یعنی امروز از صفحه 12 آغاز میکنیم. خب Ünite 1 قسمت یکم مرحبا یعنی سلام. الفبه گفته همون الفبای هر زبان رو در نظر دارن. اگر نویسیم که ترکچه الفبسی میشود الفبای زبانی ترکی، روسچه الفبسی میشود الفبای زبانی روسی، عربچه الفبسی میشود الفبای زبانی عربی، تاجیکچه الفبسی میشود الفبای زبانی تاجیکی. اما الفبه به تنهایی میشود الفبا. خب دوره وطنی استاد همین مفید جمع کن چون کده این مفید خودش مفیده که مفید باید فایده بده، فایده ناک است که خب دل بیلگیسی گفته قاعده های زبان رو میگویند یعنی که گراماتیکا. مهری مادر السلام علیکم و علیکم السلام، خوش آمدین مهری مادر، تشکر برای آمدنتون. دل بیلگیسی گراماتیکا میشود یا بگیم به زبان عربی صرف و نحو، به زبان تاجیکی دستور زبان و به خط فارسی نیز دستور زبان میگن یا که قاعده های زبان میشود که ترجمه کرد. اما در جمهوری های پساشوروی از جمله تاجیکستان دیگر دستور زبان کم استفاده می شود، گراماتیکا بیشتر استفاده می شود. خب Türkçe'de 29 harf vardır. Türkçe'de 29 harf vardır. در زبان ترکی 29 حرف است. در زبان ترکی 29 حرف است. دوره وطنی آخی وعده کدک که قروتاو خریمیام نامدک. وای امروز میگه 100 تا زن میگیرم. او قدر چغاتی شرایط میکنه کامین شرایط میکنه چغاتی شرایط میکنه کامین میمونه. 100 تا زن 100 تا زن گرفتن یا چیزای مفید. همون 4 تاش بس نیست بگو. افای اویشه چی 100 تا زن کی گفتم. این چیزای مفید که اپای اویشه چی 100 تا زن کی گفتم. چشماش علشید. Türkçe'de 29 harf vardır. Der zaman Türkçe 29 harf az. Bunların 8'i ünlü harf, 21'i ünsüz harftir. Harftir. Duray vatanı Mufid boy çorta mega ustad. Mufid boy çorta mega ustad. خب از همین 29 حرف میگه که 8 تاش صدونک است و 21 حرف باقی مانده اش هم صدا است.
خب میخونیم حرفا را. A B C Ç D E F G yumuşak G H I I J K L M N O Ö P R S Ş T U Ü V Y Z. خب یه بار دیگه برای آدمای نوآموز. A B C Ç D E F G yumuşak G H I I J K L M N O Ö P R S Ş T U Ü V Y Z. خب این را بسیاری از شما میدونید چون که درس ها برای نوآموزان نیست، برای کسانی که کم بیش بالاتر میدونن. Önsözler همصداها ترجمه می شود. حرف های همصدا، حرف های همصدا یا همصداها می شود ترجمه کرد. Ünlüler, ünlüler صدانک ها، ünlüler صدانک ها و صدانک ها در زبان ترکی به دو گروه تقسیم میشوند، به دو قسم، به دو دسته تقسیم میشوند: kalın ve ince. Kalın ve ince. Kalın ünlüler وقتی میگن یعنی صدانک های غفص A, I, O, U و ince ünlüler صدانک های باریک، خفیف یا تنک یا باریک ترجمه کنیم یا خفیف ترجمه کرد. غفص باریک. خب باریک ترجمه کنیم. ای ای او خب کسانی که کم بیش میدونن برای اونها این چیز معلوم است. برای کسانی که نمیدونن هم در بگیم که درس های نو آموزان اشتراک میکنن و هم در این درس ها، پس یک بار دیگه تاکید میکنیم که گراماتیک زبان ترکی، قاعده های زبان در زبان ترکی قریب 80% از همین صدانک ها عبارت است. اگر کسی میگه که من صدانک ها را از یاد نمیکنم اما میخوام گراماتیک را بفهمم، نمیفهمم. بشکی خبر کنیم. کسی که میخواد گراماتیک زبان ترکی را بفهمه باید که صدانک ها را به مثل نامش از یاد بدونه. چگونه که ما و شما را بیدار میکنیم میگه بچه بخیز نام چیه؟ میگیم نام من چیزای مفید، نام من دنیا دور وطن. انا همین خیل به مثل نامتان این صدانک ها را باید از یاد کنید و باید بدونید که کدامش صدانک های باریک هستند، کدامش صدانک های غفص هستند. چون که در آینده قاعده ها میاد که اگر kalın ünlüler آمد یعنی که صدانک های غفص آمد پس اینه خیلی میشود. اگر اینجا ünlüler آمد صدانک های باریک آمد پس اینه خیلی میشود. باید شما اتوماتیکی باید بدونید که صدانک های باریک ویا بودن، صدانک های غفص ویا بودن. انا همین خیلی باید که 100% باید صدانک ها را از یاد بدونید. فهمون؟ Harflerin okunuşu, tarzı خواندن harf ها. A, B, C, Ç, D, E, F, G. این G باشد یموشک G. H, I, I, J, K, L, M, N, O, Ö, P, R, S, Ş, T, U, Ü, V, Y, Z. خب یا کنیم در اینجا دو رنگ است. یک رنگی زرد مانند بگیم یا که قریب به زرده و یک رنگی سبز مانند یا قریب به سبزه. سبز مانندش اینها صدانک ها هستند
A, E, I, Ö, O, Ö, U, Ü. Diğerler همش همصدا هستند. Aşağıdaki boşluklara sırasıyla harflerle dolduralım. Ve جایهای خالی زیرین رو با ترتیب با حرف ها همراه آوردن حرف ها پر میکنیم. خب اکنون این را با هم کار میکنیم. شما مرا کمک میکنین و من وظیفم فقط نوشتن است. می نویسم. چی گفتین؟ خب در اینجا ا آمدگی است. بعد از ا چی می آید؟ خب من زبان رو تغییر بدم. زبان شهر و مرحمت. خب در سرخون زبان شما ب نوشتین. خب می رویم ا ب ج. خب بعد ج بعد ج مرحمت دیگر رو. ملک یلماز السلام علیکم. و علیکم السلام. ملک یلماز شما دایم در میکنید. حاضر سردار سیم همینجا باید که دو ماند. اینجا سردار سیم داریم، از این پس کسی دیگر که دو میموند. احتیاط کنید از این پس. شما در ملک یلماز شوخی میکنیم گاه گاه. استاد آش سخت تسپان دکچی. برای آبنوشی ها. بله این برنج در درون همون شالی هم آب میخوره، در دیگ هم آب میخوره. و بعد از اینکه با آش هم میخوری با آب میخوری، آب مینوشی. خب ا ب ج چ در سر خون زیبا چه نوشتین شما؟ بله درست. دوامش ا ب ج چ. دوامش Nasılsın abi Mustafa? İyiyim. Siz nasılsınız? İyi misiniz? Hoş geldiniz. Melek Yılmaz. Firdevs Menef J. Ne nodrostay? A, B, C, Ç. بعد از چه چیزی استاد و فکرم سردار سیم خودش نیست. سردار سیم شاید در چی است؟ کانسلری میگفتن. چی میگفتیم جای معلم در جای معلم هست. شاید جورنال آز میگیرم یا A, B, C, Ç. Davamış. در سرخوان زیبا D. بله. A, B, C, Ç, D. Davamış. A, B, C, Ç, D, E. بله. Davamış. Davamış. L چیزی مفید نه. L نوشتن نه درسته. E نوشتم. بله. فردوس منم E نوشتم. A, B, C, Ç, D, F, G, بعد G.
خب یموشک گ ها یموشک گ ه بله ملک یلماز یموشک گ نوشتیم بله درست دومش بعد از ه بعد از یموشک گ بعد از ه ه درست نوشتیم ه نوشتیم بعد از ه او بله او می آید او ای ژ ک بعد از ک ل بله درست ل بعد از ل بعد از ل م نوشتیم درست بهترین منم خیلی تست بنویسین م ن او ک ل م ن او بعد از او بعد از او بعد از او م ا بله ا بعد از بعد از بله پ بعد از پ ر س بعد از س ش بله درست ش بعد از ت بعد از ت بعد از ت او بله درست او نوشتن بعد از او درست او پ ر س ش ت او و ی خب آخر ی و ز خب بهترین خیلی خوب که فعال هستین خب اینجا میگذاریم در قسمت konuşma در konuşma میگوید که adınızın harflerini söyleyelim ve yazalım میگوید که نامهاتون با حرفکی میگوید و مینویسید و مثل یک مثال آورده است ad nom sesletim یعنی با حرفکی نوشتن یعنی با آوازکی نوشتن پس حاضر اینجا یک نام بنویسیم خب نام کی را بنویسیم Rasul Latif merhaba nasıl gidiyor kardeş merhaba Rasul Latifov iyi gidiyor teşekkürler kardeşim Melek İlmaz 8 klasnik bale bale 8 klasnik 21 согласных bale درست teşekkür خب خب شما هر کدومتون نامتون رو نویسین اول نام با پرلگی نویسین بعد جدا جدا نویسین روی کنین میشود رفتیم خب الان خیلی نامتون با اول با پرلگی نویسین بعدا جدا جدا کنین حرفا رو نویسین روی کنین زیبا دست خون زیبا نوشتن بهترین ملک درست بهترین فردوس
مومنوف ادم فیردوسی بله درست. Teşekkür. Resul Latif kardeşlerimle Türkçe öğrenmek istiyorum. Siz Türkçe biliyor. Siz zaten Türkçe biliyor kardeşim. Nasıl Türkçe öğrenmek istiyorsun? Size mufid. Mufid. M-U-F-I-D. Tamam Resul Latifov, her zaman hoş geldiniz. خب اینجا بسیاریتان نوشتین روی کلمه. خب کسی پسی پرده است شاید که خوشش نمید بکی نویسد هیچ گرد نداره. رسول لطیف السلام علیکم محمد سازی خوب برادر. خب می رویم بر تمرین بلوگی که در بلوگ چی گپ است. چیزای مفید محمد بله درست. خب می رویم با طرف یعنی قسمت بالای یازما نوشتن می شود. نوشتن aşağıdaki boşluklara yeni kelimeler yazalım. در جای خالگی که در زیر هستند چیکار میکنیم کلمه های نو می نویسیم. خب arkadaş دوست می شود. دوست رفیق. خب یگان کلمه دیگه گوید که با ا آغاز شود. ادامه خیل جای های خالگی را یعنی با حرف ا arkadaş با یک کلمه دیگه میاریم با حرف ب بابا با یک کلمه دیگه میاریم خیل رفتن میگیریم. خب Kardeşim Resul bir kelime söyleyebilirsiniz. Evet bakın aynı vurgu ile siz Türkçe çok iyi biliyorsun. Ben vurgu anlamadım. Arada خب ara جستن میشود ara مثلا araytoqa aramak جستجو کردن ara جستن baba با حرف ب Firdevs adınız ne? خب Firdevs adınız ne نوشتن خب ad بنویسیم. مثلا ara و کلمه ad نو میشه یا که adı اصلا ad نو میشه adı که اومد تعریف میشه یعنی کلمه معین رو در نظر داریم. بابا چی میشود؟ پدر میشود. دستور خونزی بنویسم balık بله. ceviz رسول لطیف الحمد میشه باردار گشتیم بودای شما. Firdevs bir بله balık bir. خب یک کلمه بنویسیم خوب میشود چون که کسانی که اینها رو از یاد میکنن باز دشوارشون نشونن. با حرف ج بگیم چیزای مفید. آفرین خب تشکر ملک یلمت بهار. خب نوشتیم حرف ب قطعی. تشکر برای نوشتنتون. فردوس بن. خب با حرف ب نویسیم. ج قطعی بگین جان جواب. خب جواب نویسیم یا که çok بهتر است. ج قطعی ج جواب جواب. خب چه قطعی ملک خانم نوشتن çok. خب چیکالوتا نوشت حرفی چه تمام شد. رسولت ترکی آموخته استیم برادر مفید. خب devam درس devam بله devam
devam, to'g'ri. Ev xona meshavad. Inoro tarjima kardestин, nakardestин. Arkadaş, do'st, rafiq, baba, padar, ceviz, chormag'z, chojuk, kudak, dars, ara, justan, балык, моҳӣ, ҷавоб, ҷавоб, чок, бисёр, давам, давом, эв, хона. хоб ягон калимаи дигар. Evet, бале мешавад. Фаъре, муш. хоб бо ҳарфи фе ягон калимаи дигар аст. Фиат, бале, фиат, хоб фиат. Дуруст. Гӯл, гул мешавад. хоб ягон калимаи дигар дорем агар? Марҳамат. Дунё World омадан. Мерҳаба Дунё World. Хош келдиниз. Фирдавс Муъминов Дорт. хоб ҳарфи д қати навиштем. Улуғбек Шӯҳратов омадан. Деде Улуғбек Шӯҳратов, хош келдиниз. Насилсиназ? Иymисiniz? хоб чизои бола карда. хоб Улуғбек Шӯҳратов Л. хоб и қати навиштем. Evet, ellu навиштем. Gözlük duruст ки Улуғбек Шӯҳратов фақат göz ин хел навишта мешавад. Gözlük, айнак, дуруст. ҳарфи юмушак г, аач, дарахт мешавад. Gözlük айнак мешавад, яъне очки. аач дарахт мешавад. хоб ягон калима бигӯем ки дар байнаш ҳарфи юмушак г дошта бошад. Дастархон зебо оренҷи, бале дуруст. Оренҷи, як лаҳза. Оренҷи, дуруст. Донишҷӯ мешавад. ҳавуч, сабзӣ мешавад. Улуғбек Шӯҳратов, хош булдук. Мелек Йилмаз, гӯнайдун. г қати навиштем. хоб Фирдавс Муъминов, гӯнайдун. г қати навиштем. ҳозир ҳ қати дар кор. Улуғбек Шӯҳратов, туркӣ клавиатура нест, ҳеҷ гап надорад. нависен, худ мефаҳмед ки кадом ҳарфа дар назар дорем. масалан агар ӯра дар назар дошта бошен, о менависен. ӯра дар назар дошта бошен, у менависен. хоб дастархон зебо ҳеркес мешавад. чизои муфид ҳава. мелек ҳайр бинависен беҳтар мешавад. калимаҳое ки зиёд дар кор ҳастанд, дар калимаҳои даркорӣ масалада. ҳайр, ҳарфи бо ҳарфи як калима бугем. ҳарфи Улуғбек Шӯҳратов ҳайр навиштем. ҳайр. Расул Латипов, Аллоҳи меҳрубон зеҳнатонро тез гардонад ва забонатонро бурро ва акай админро Аллоҳи пок ҷазои хайраш диҳад. Омин. Омин. Саломат бошен. Ташаккур Расул Латипов. Фирдавс Муъминов, ҳош. ҳ қати навиштем. ба филм дер меравам шумода. ичин, дастархон зебо нодуруст. и нодуруст. бо ҳарфи дар кор. и акшамлар нодуруст. Дунё, ифтар. хоб бо и не Дунё World Дунё World дар пеш ягон турк несте. пирсе ки бо ҳарфи ягон калима несте. барое ки агар рози шумо наёвен, маҷбурам ки ман худам бигӯм кохӣ. манам намедонам. ифтар не, иман не, ҳарфи инҷир не, инҷир бо и навишта мешавад. ҳарфи Melek Yılmaz. Кӯмак кунед,
حرف او. دنیا واقعا داره. حرف او. Anladım. Ne? Bu اول سر شود. منم نیفتم. یه حرف قدیما فیلم کلمه کمه چی خیلی ılık ılık چی میشه آقا فیلمه گرمش آقا فیلمه ılık بله کلمه طرزی نمیشه درسته ılık دسترخوان زیبا یفتن در مبین سلوه نمیشه نه در اول بود که یفتیم ılık خب حرف ای با حرف ای مرحمت با حرف ای دایره را گذاشتیم که ایسی با آسان تره ای دنیا ورکویا نویسین خیلی حرفه تمام یافتیمش ılık دستر خونده با ایچین برای بله خب ایچین ای خب ای را نویسیم ای بخاطر که کلمه در کاریه سر استعماله دنیا ورد افتار نوشتن istiyorum iyiyim بله ایش بله درست خب ژ با حرف ژ ژیلت خب اینجا ترجمه نکردیم فیلمون چند کلمه را havuç سبزی گفتیم هایر نه ازگاره همون یا شاشلیک هم میگن یا که همون شاشلیک پزک هم میگن ها دنیا بود که اگر معلومات دیگه خود داری ازگاره یا همون شاشلیک پزک خچه میگن برای من در اینترنت زدم همون چیزی که شاشلیک میپزن که همون را نشون داده یا اینکه همون شاشلیک که میخری شاید همون رو در نظر داشته باشن عموما همین ازگاره سر کار با همین چیزی شاشلیک پزی و خیلی است یا همون جهاز میگن اپارات میگن یا همون رنگی چی ترجمهش کنیم ایده ازگاره یه بار بینیم شده خب ازگاره اینه میره یا همیره ازگاره میگن یا اینکه همون شاشلیک خچه مثلا دنیا ورد اگر معلومات داری خودت صدبک سلام علیکم و سلام خوش آمدین از همین دو یک تاش هست مثلا کتلت یا کتلت ازگاره کتلت میشه ازگاره به خاطر در همین پیشوی چی هم نویستگی های مثلا رستوران ها هسته که رستوران های مثلا ازگاره نویستگی های شاشلیک پزک ازگاره میگن فهمو تشکر زیاد رسول لطیفوف در همین جلس کرده بودیم واقع کمک ممکدین رحمت این ملک خانم با فیلم با انگلیسی رفته است جاینت نویسته اینجا بوده اینجا جاست نویست در زبان ترکیه هم که ملک خانم زبان ترکی بله خب شاشلیک پزک گفتن اینا که رسول لطیفوف کجا شید ژیلت با حرف ژ یکون کلمه بگین دنیا ورد گفتن در اینجا ژاندارما خب ژیلت رشته روشن می شود خب ازگاره شاشلیک پزک ایش کار می شود
الک گرم می شود، ای خوب می شود، ژیلت رشته روشن می شود، ژاندارما پلیسی دهه می شود. میدونم که ملی خانم میدونم نوشتین به انگلیسی نوشته یا نه و جست چی را. خب دنیا بالا هستن ژاندارما، بله درست. کلم، کلم با حرف ک، کلم. در سر خونده او بالا نوشتن کتاب، درست. کتاب، کتاب درست، کتاب. فردوس موینوف کرک، درست. کیرک نیو کرک می شود. خب اگر کلماتر نداشته باشه هیچ کنه دنیا بول کومور. خب حرف کی قطعی نوشتیم، کدر نوشتیم، درست. می رویم با حرف ل، لاله، لاله، لاله هم لولا، گلی لولا. خب با حرف ل یکم کلمه بگین. لیلا. خب لیلا، درست. حرف م، مسا، میز. حرف م، مسا، میز. ملک یلمز راستی نمیدونم بچه خیلی یزدیک نویستم. از بسیار زباندانیتون دیگه نمیدونین چه خیلی با کدام زبان نوشته نه. بعضی وقت ما هم بین دو سه زبان ارالش میکنیم وقتی بعضی چیزا ترجمه میکنیم که گپ میزنیم ایش دایش ارالش میکنیم. دنیا بر لیلا نوشتیم. حرف م، افی قاچه چی؟ افی رفته سر دوستان. دستر خود او میولانه نوشتن. افی در من خط شد. دشمن هم خط شده باشه. لایک نوشتن که ملک یلمز. لایک نوشتن ملک یلمز لایک نوشتن. نارد دستر خودی بود نارد نوشتن. افیر دامن خط شده چی باید باشه. لایک نوشتن ملک یلمز لایک نوشتن. نارد دستر خودی بود نارد نوشتن. فردوس منو سوزای. خب افیر دامن خط شده چی باید سوز بشه بهتره. لایک نوشتن ملک یلمز لایک نوشتن. نارد دستر خودی بود نارد. خب در حرف چی بودیم؟ مسا، مسا. خب مرحبا نوشته. مرحبا، مرحبا. خب نه کسی نار نوشته بود. نار یعنی انور. مسا میز، مرحبا سلام. نمره رقم. نار انور. اتوبوس، اتوبوس با او یا اون که زبانش نوشته. اورمان، بله. اورمان جنگل. اورمان جنگل. öğretmen آموزگار معلم. öğretmen öğretmen. خب با یگون کس یگون کلمه نوشته. önce önce. خب önce درست. önce با حرف پ para. با حرف پ para. پزار نوشتن دستر خونزی بو. پزار درست. با حرف ر رسم، رسیم، رسم. para پول می شود. para پول. money money. ر رسیم. rica melek özür dilerim. Özür bana درست आहे. ر rica rica rica.
بله ریجا یعنی ریجو خواهیش. ساچ موی سر مو. با حرف سه اون کسی اونش نوشت سه. سن بله سن تو می شود. با حرف ش دست خودی با شمسیه نوشتن. خب فیداس منو پرنیور چی میشته باشه پرنیور. خب شمسیه با حرف ت. تاوک بله دست خودی با تاوک نوشتن تاوک. خب ملک سلامن شانسین سکیز حرف سه قط نوشتیم. شاید در شما در میره که فیداس مینوف ملک تمام حرف ت تاوک نوشتیم. در سرخون حرف اوقاتی ازبک هم خیلی نوشته میشه در زبان ترکی. خب اون کلمه دیگه بگیم ملت نگیم اچورتما. خب با او خاطر نه که برای ازبک نه برای حتی تاجیک هم که باشیم تاجیک نگیم مثلا یعنی اون کلمه بگیم که در چی سر استعمال باشه. üzülme فعلای اسم به حرف اوی عادی به حرف اوی عادی uçurtma بادبادک می شود. تخته می شود. شیشه می شود. شمسیه چتر می شود. تاوک مرغ می شود. uçurtma بادبادک. خب در اون کلمه میگه که با او آغاز شود. the new world همینجا این او حرف اوچ. خب اوچ بله و حرف ا در سر خود اوچمک نوشتین. اوچمک چی میشه ترجمهش؟ حاضر با حرف ا در کار مثلا üzüm انگور می شود. üzüm انگور با حرف و در کار var درست var. خب کو دیگر رو هم نویسین با حرف yemek. خب ütü درزمال می شود. üzüm انگور vazo گلدان var هست. yemek طعام خوراک با حرف yabancı بله درست yabancı با حرف zaman yarın بله درست. ملک خانم با حرف نوشتیم ملکه یا که اینترنت دسترخوان زیبا خوب است تیز میاد خودشون یا که اینترنت شما ضعیف است که دیر میاد شما. خب با هر حال پر کردیم این تمرینه. ساعت هم 8:50 شد. همین قدر بس است یا که دو تمرین دیگه مونده است بگیریم میره. این همین دو تمرین مونده است یا که بس اگر بگیم بس میکنیم با از اینجا ایسه پگه دوام میدیم. 70 بله درست فیردوس مینوف 70 یعنی 70. بس است بگاه خوب. فیردوس مینوف رو میگیریم. خب دیگر رو چی نظر دارن؟ فیردوس مینوف نوشتن که میگیریم. دیگر رو چی نظر دارن؟ اگر
خب دیگران هیچ چیز نگفتن، هیچ چیز ننوشتن، پس معلوم میشد که اینقدر کفایه است. باز از درسی آینده دوام میتیم. خب تا اینجا آمدیم فراموش نکنید تا تمرینی رقمی 4 آمدیم. تا تمرینی رقمی 4 آمدیم. اینجا خط کشیم تا اینجا. از این پایان در درسی آینده خدا خواسته باشه نگیریم. خب تشکر از یکایک شما برای اشتراکتان در درس امروزه، درس 4 از کتاب استانبول A1 درس 4 بود. کوشش کنین صداناک‌ها را از خود کنین و کلمه‌هایی که نمیدونیشون آنها را نیز از خود کنین تا که در درس‌های آینده دشواری نکشین. با کی زبان ترکی؟ زبان ترکی باز روز جمعه، شنبه، یکشنبه، دوشنبه، سه‌شنبه، چهارشنبه، سه‌شنبه، روز سه‌شنبه، هر روز سه‌شنبه و جمعه است زبان ترکی. Melek Yılmaz. Firdevs Moğol'a hoşça kalın. Teşekkür ederim Firdevs Moğol'a. Güle güle. Görüşürüz. خب در همینجا افیر امروزه رو به پایان میرسانیم و برای همتون بردباری خواهان هستیم تا درس های نوبتی. خدا نگهدار. ای مردم بیدار، پناهتان به خدا، تا دیدن دیدار پناهتان به خدا. موفق و معید باشید. ملک